بلوچستان ءِ ادارکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ ایمنی ءُ مچ ءِ جاورانی سرا چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ بلوچستان ءِ ادارکی سروزیر چہ اسلام آباد ءَ ویڈیو لنک ءِ سرا دیوان ءَ ہوار بوتگ۔ آئی جی بلوچستان ءَ مچ ءِ ویل ءِ سرا بریفنگ داتگ، نوکتریں جاورانی بابت ءَ دیوان ءَ سرپد کتگ۔ باندا کوئٹہ ءِ ہوار ءَ بلوچستان ءِ بازیں دمگاں ہئور ءُ کوہانی سرا برف گواری ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں سسٹم 1 فروری ءَ شپ ءَ بلوچستان ءِ سرا بیت۔ 2 ءُ 3 فروری ءَ بلوچستان ءَ ہئور ءِ گمان اِنت۔ خاران ءَ ترندیں ہئورانی گمان اِنت۔ برزی دمگ ءُ کوہانی سرا برف گواری ءِ ہم گمان اِنت۔ بلوچستان ءِ شنگکاری ءِ ادارکی وزیر جان اچکزئی ءَ گوشت کہ بلوچستان ءِ سرکار پہ وہد گچینکاریانی واستہ تیار اِنت۔ سبی ءَ تحریک انصاف ءِ روانک ءِ سرا تراک بوتگ، تراک ءَ چار مردم بیران بوتگ، تراک ءَ ٹپی بوتگیں مردمانی جوانیں طبی آسراتی دئیگ بوہگ ءَ اِنت۔ توشہ خانہ کیس ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءُ بشرا بی بی ءَ 14، 14 سال ءِ قید ءُ مشقت سزا دئیگ بوتگ۔ آمید گس ءِ نیمگا پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءُ بشرا بی بی ءِ سرا 1 ارب 57 کروڑ کلدار ءُ 40 لکھ کلدار ءِ جرمانہ جنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ وکیل بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ فیصلہ اشتاپی ءَ دئیگ بوتگ، انصاف ءِ تقاضا سرجم کنگ نہ بوتگ اَنت۔ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ سرا کیس درقانونی ءُ سزا ہم درقانونی اِنت۔ امریکی دری کارانی کارگس ءِ ربالکار میتھو ملر ءَ گوشتگ کہ پاکستانی پیسریگیں مزن وزیر ءِ ہلاپ ءَ مقدمہ قانونی معاملہ اِنت، آئی ءِ ہلاپ ءَ کیسانی چارگ ءَ اِنت۔ آمید گس ءِ نیمگا داتگیں سزا ہچ وڑیں تبصرہ نہ کنت، اے پاکستان ءِ تہی جیڑہ اِنت۔ ٹیچنگ اسپتال سبی ءَ سئے مردمانی لاش آرگ بوتگ اَنت، سئیں مردمانی لاش پنڈرہ پہل ءِ نزیک ءَ دست کپتگ اَنت۔ ناشناسیں مردمانی تیرگواری ءَ کشگ بوتگ۔ یکے ءِ پجار عبدالمجید ءِ نام ءَ چہ بوتگ، ڈیرہ غازی خان ءِ جاہمنند اِنت۔ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءَ نام کپتگیں کاگدانی رد بوہگ ءِ فیصلہ سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ درخواست ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ نیمگا این اے 89 میانوالی ءُ این اے 102 لاہور ءِ گچینکاریانی واستہ اہل قرار دئیگ ءِ دزبندی کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ آرٹیکل 62، 63 ہلاس کنگ ءَ نون لیگ ءِ وعدہ وفا نہ بیتگ۔ نون لیگ ءِ منشور دگہ پیسریگیں سرکار ءَ ہواریں گلاں ہم پلہ مرزی کتگ۔ پیسریگیں گل ملک سیکولر جوڑ کنگ لوٹگ ءَ اَنت۔ جماعت اسلامی ءَ سیکولر جوڑ کنگ ءِ پندل بے سوب جوڑ کتگ۔ ادارکی ہزانگ ءِ وزیر ڈاکٹر شمشاد اختر ءَ گوشتگ کہ ایف بی آر ءِ نوک جوڑ کنگ ردی ءِ وما کمی کئیت۔ اے رنگیں گامگیج ٹیکس گرگ ءِ تہا گیشی کئیت۔ ایف بی آر ءِ ری اسٹرکچرنگ کنگ ءَ اِنت۔ اے درگت ءَ کابینہ ءَ ہم منظوری داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ کہ نواز شریف ءِ سرا بہتام ہچبر ثابت نہ بوتگ۔ عدلیہ ءُ ججاں بیان داتگ کہ نواز شریف ءِ سزا چون داتگ۔ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین وتی رکینگ ءِ واستہ وڑ وڑیں ہنر کنگ ءَ اِنت۔ گوست ءَ ہم ہچ حاکم ءَ ریاست ءِ ساکھ اے وڑا نہ کتگ۔ کیچ ءِ دمگ سامی ءَ بلوچی بازار ءِ جہمنند واحد بخش ولد پیر محمد آئی ءِ کہول ءِ ردا لوگ ءَ آوار جنگ بوتگ۔ واحد بخش یلہ نہ دئیگ ءِ ہلاف ءَ آئی ءِ کہول ءِ مردماں سی پیک مزن دگ ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی کنگ ءَ اَنت۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ واحد بخش یلہ دئیگ بہ بیت۔ بی این پی ءِ بنجاہی نائب صدر ساجن ترین ءَ گوشتگ کہ ملک ءَ چہ جنجال ءَ کشگ ءِ واستہ پلگاریں گچینکاری ہژدری اِنت۔ کرپشن ءُ ور ءُ چر ءِ سبب ءَ ملک بحرانانی آماچ اِنت۔ بے روزگاریں ورناہاں روزگار دئیگ ریاست ءِ ذمہ واری اِنت۔ بلوچستان ءَ ہچ وڑیں صنعت نیست اِنت، ایشی ءَ ابید افغانستان ءُ ایران ءِ بارڈر ٹریڈ بند کنگ بہ بیت۔ نصیر آباد لس گچین کاریانی چست ءُ ایر گیش بوتگ، سیاسی گلانی نیمگا دیوان ءُ مچی برجاہ اِنت۔ دومی نیمگا مہلوک گوستگیں جاگیرانی کارپدا سک دلپروش اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ 8 فروری ءِ گچین کاری ءَ ہم سوبمند بئیوکیں امیدوار ہچ وڑیں بدلی آورت نہ کناں۔ 21می کرن ءَ دنیا ءِ تیزی ءَ دیمروی کنگ ءَ بلوچستان ءِ ضلع سوراب ءِ مہلوک اے نوکیں دور ءَ انٹرنیٹ 4G آسراتی ءَ چہ زبہر اَنت۔ ایشی ءَ ابید شہر ءَ ابید کش گوراں دمگ موبائل نیٹ ورک ءِ آسراتی ہم زبہر اَنت۔ نودربراں ہوار بیاپاری مردم جنجالانی آماچ اَنت۔ شہداد کوٹ ءِ سول ہسپتال ءَ مہلوک ءِ واستہ ہچ وڑیں آسراتی نیست، ہسپتالانی علاج ءِ جاہ ءَ مہلوک ءَ گیش نادراہ کنگ ءَ اَنت۔ اگاں کسے ایمرجنسی ءِ جاور ءَ ہسپتال ءَ آرگ بہ بیت، آ لاڑکانہ ءَ دیم دئیگ کپیت۔ ضلع انتظامیہ ءُ ہندی انتظامیہ ءِ نیمگ ءَ سول ہسپتال ءَ ہچ وڑیں پرسان حال نیست اِنت۔ کشمور ءَ سئے صوبہ آں گوں ہمگرنچی کنوکیں انڈس ہائی وے روڈ پرشت ءُ پروش ءِ آماچ اِنت۔ چیزے سال پیسر دگ ءِ جوڑ کنگ ءِ کار کنگ بوتگ، بلے ناقص میٹریل ءِ سبب ءَ دگ زوت پروشتگ۔ دگ ءِ پروشگ ءِ سبب مہلوک ءَ سفر کنگ ءَ جنجال پیش آہگ ءَ اِنت۔